ألست بربكم ونان الله روح کران تسلیم قالوا بلا يدت چھنا کن بس اللہ ونحن اقرب ونان پان اللہ اللہ چھکنی کلس مالک چھ مخلوقاتس پان کھان اردہ ساس عالم کرن پیدا ونحن اقرب ونان پان اللہ چھ دیوان بیتلس پان محلت کران چوس کافر درگفت حق کران بلند حق تعالی ونحن اقرب ونان پان اللہ ان لا علی کل شیء قدیر چھبالا دست اللہ کبیر داغدار پانس جان شاہ ونحن اقرب ونان پان اللہ